مئے چینل ءَ یک سیریزے شروع کتگ کہ آئی توکا ما بلوچ پرسنالٹیانی بابت ءَ قصہ کاریں و آیانی اینیمیٹڈ اسٹوری جوڑ کنیں۔ مرچیگی مئے اولی قصہ میر حمل جیئند ءِ بابت ءَ انت۔ وھداں پرتگال یا کہ پرتگیز یک انچیں قومے بوتگ کہ آئی ءَ دنیا ءِ بازیں ملکانی سرا قبضہ کتگ، چو کہ برطانیہ ءِ پیما۔ او راجدپتر ءِ توکا اے نبشتہ انت کہ 559 ءَ دا ریڈ فورٹ آف بارن، بزاں بارن ءِ قلعہ ءَ فتح کنت۔ اے ہمے سن بیت انت کہ مردم گوشنت انت کہ بلوچستان ءِ سرا ہم بازیں جبر کن۔ 581 ءَ گوادر و پسنی ءِ سرا حملہ کن و اودے بازیں دمگے بن دنت انت۔ و اودے مردم سک باز ہمے گپا چہ پریشان باں کہ اے قبضہ گیر اتکگاں۔ آ ٹیم ءِ مستر میر حمل جیئند بیت انت کہ اودا درستیں مردم کایاں وتی پریشانی ہمائی ءِ کرا کایاں کہ اے مسئلہ ءِ بابت ءَ چے کنگی۔ گڑا میر حمل جیئند درستاں لوٹائینی یک انچیں بلائیں بوجیگے جوڑ کنت کہ آئی ءِ نام شاگ بیت۔ و ہمیشی ذریعہ چہ پرتگیزانی سرا سک باز حملہ کناں و ہمینچو حملہ کناں درستیں حملہ آنی توکا سوبین بنت انت۔ و ایشی ءَ چہ پرتگیزانی بازیں اسبابے، لانچے، بوجیگے، ساز سامانے و دگہ بازیں توپے و زر و سورے وتی قبضہ ءَ کننت انت۔ اے جنگ ءِ توکا حمل ءِ کمانڈ ءَ بلوچاں سکیں بازیں سوبین بنت انت و یک ٹریٹی اوڑیں بنداں کہ نوں مئے جنگ نہ بیت انت۔ نوں پمیشکا گوادر و پسنی ءِ اے علاقہ ءَ ہمینچو ہند دمگ بنت، درو پدا مردم گل بنت، پدا شکار کناں و حالت پدا ہما حساب ءَ بنت انت۔ گڑا ہچ مسئلہ نہ بیت۔ حمل جیئند یک روچے سیل و سیاد ءَ وتی سنگت سہراب و دگہ لہتیں مردمانی گوما روت تر و تاب ءَ۔ اے شنبے روچ بیتیں، 16 ماہ بیتیں۔ نوں پمیشکا گوشاں کہ شنبے و 16 سر مشود براتانی گوار، پرچا کہ اے سکیں ہرابیں وھدے بیتیں۔ عمان ءَ کہ وھدے رساں، عمان ءَ اشاں توپان گیپتیں، سک ہور بیتیں۔ گڑا اشانی لانچ کہ روتیں، اے روتیں بمباسا ءِ جاگہے ہستیں، ہمودا داراں اشاں ہور سکیں۔ و اے جاگہ انچو بیتیں پرتگیز ہمودا بنتیں۔ و پرتگیز پیسرا حمل ءِ سرا زد بنتیں کہ جتگ انت، چیز کتگ انت۔ نوں پرتگیز انچو زد بنتیں کہ تو قطار بنتیں، کاینتیں حملہ ءِ واسطہ۔ شروع شروع ءَ آ حمل و آیانی سنگتاں ہمے گپ ءَ جننت کہ شما مارا وترا دزگیر بکنائینے، ما شمارا ہچ نہ کنیں، مارا دستا بدیے۔ بلے حمل گوشی، ما یک بلوچے آں و منی واسطہ یک لجی گپے کہ ما شمئے دیما وتی زھماں دور بدیں۔ پمیشکا حمل جنگ کنتیں اشانی گوما۔ و لاسٹ ءَ انچو بیتیں لھتیں حمل ءِ سنگت بنتیں آ ہم تچاں، پرچا کہ مردم نہ بی۔ گڑا لاسٹ ءَ اشانی کرا ہچ نہ بی، یا دامے چگل دیاں، ہمے دام ءِ ذریعہ حمل ءَ گراں و اے بازیں سنگت کشنت۔ و حمل ءَ کاراں عمان فورٹ ءَ، عمان ءِ قلعہ ءَ، پرچا کہ عمان ہم پرتگیز ءِ آ ٹیم ءَ دست ءَ بیتیں۔ اے ٹیم ءَ حمل جیئند ءَ باز مزنیں زرے، لالچے، سوری چیزے دیاں کہ تو مئے ہمراہداری بکن۔ و آئی ءَ گوشنت کہ مئے ہم تو زالبولاں سور بکن، بلے حمل گوشی منا دوست، فرنگ دوست نہ بنت، منا وتی مردم سک باز دوست بنت۔ نوں پمشکا شاعر گوشی، جن پرنگانی حمل ءَ پسند نہ باں، حمل ءَ وتی ملک ءِ کاڈ کمار چمی دوست باں۔ ہمے حساب ءَ ہما روچا چہ گڑا حمل نہ منی و حمل ءَ کشنت و ہمودا حمل ءِ قصہ ہلاس بی، بلے بلوچی راجدپتر ءِ توکا انگت زندگ۔ مئے ویڈیو چارگ ءِ منتواریں۔ اگاں شما لوٹے کہ دگہ انچیں ویڈیو بچارے، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے و فیس بک پیج ءَ لائک بکنے، کمنٹ بکنے، شیئر بکنے و شمئے باز منتوار۔